آزادی جہاں تے دعا ماتمی سیدہ دی، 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 جہاں۔ توجہ ہے نا نیاز حسین۔ سیدہ دی جہاں تے دعا ماتمی۔ ماتمی فخر کرݨا چاہیدا ماتمی کوں ایں ڳالھ تے کہ ماتمی او ہستی ہے کہ جیکوں ابو الفضل العباس علیہ الصلوٰۃ والسلام دے بعد سیدہ نے منگے۔ توجہ کریسو ثانی تے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہتھ رکھ کے۔ عشق دا حق کرے، عشق دا حق کرے، جے ادا ماتمی۔ صدقہ اصغر دا آباد کر جھولیاں۔ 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 سکدی ماواں کوں کر، سکدی ماواں کوں کر چا عطا۔ واہ جی۔ کیوں ماتمی دی کہیں میدان وچ کنڈ نہیں لڳدی؟ کنڈ پچھوں ہتھ کیڑھی ہستی دا؟ سیدہ دی جہاں تے دعا ماتمی۔ اے زمانے تے زینب دا اعلان ہے۔ اے زمانے تے زینب دا اعلان ہے۔ ہر مصیبت توں گھن، ہر مصیبت توں گھنساں بچا ماتمی۔ کیڑھا فرق ہے انہاں لوکاں وچ تے ماتمی وچ، کہ ماتمی میدان وچ ٹک کے کھڑدا ہے، او میدان وچ بھڄ ویندے۔ توجہ کریسو نیاز حسین۔ واہ جی، کیا کہنے۔ کیوں وفادار ہے ماتمی، وجہ کیڑھی ہے؟ راہندے غازی دے پرچم دی چھاں دے تلے۔ راہندے غازی دے پرچم دی چھاں دے تلے۔ پرچم دی چھاں دے تلے، تھی نہیں سڳدا کݙہیں، تھی نہیں سڳدا کݙہیں بے وفا۔ ماتمی حلقے اچ کھڑ کے صدا ݙیندا ہے، لیکن ماتمی دی صدا کون کون سݨدے؟ نیاز حسین۔ سیدہ دی جہان تے دعا ماتمی۔ عرش تے کل ملائک وی سݨدے کھڑے۔ عرش تے کل ملائک وی سݨدے کھڑے۔ صف دے وچ کھڑ کے ݙیندے، صف دے وچ کھڑ کے ݙیندے صدا۔ ہک بندے آکھیا ماتمی مریندا ہی کھڑا ہے، شہید ہی تھیندا کھڑا ہے، ماتم نہیں چھڑیندا۔ شعر ہی سݨینداں کہ میں ماتم شبیر کی سدرہ پہ کھڑا ہوں، معراج سے مجھ کو وہ اترنے نہیں دیتا۔ تم مارو مجھے، مارو مجھے، مار دو ملا، مجھ کو میرا شبیر جو مرنے۔ بغض دے سارے فتویٰ کوں مسمار کر۔ بغض دے سارے فتویٰ کوں مسمار کر۔ پڑھ کے ناد علی، پڑھ کے ناد علی، ہتھ اٹھا ماتمی۔ بروز محشر اللہ نے ݙو رستے اختیار کروائے۔ ݙو رستاں وچوں ہک جہنم ہے، ہک جنت ہے، لیکن ہک تریجھا رستہ ہی رکھ ݙتا ہے۔ ماتمی کتھے ڳیا نیاز حسین؟ گھن تے جنت دے اتے فرش عزا۔ گھن تے جنت دے اتے فرش عزا۔ ویندا فرش عزا، ویندا فرش عزا دو ݙٹھا ماتمی۔ ماتمی شہادت دے مرتبے تے فائز تھی کے جیلے قبر اچ ویندے تاں ملائک کوں کیڑھی ڳالھ کریندے جناب مولا حسین علیہ السلام؟ توجہ کریسو نیاز حسین۔ توجہ۔ سیدہ دی جہان تے دعا ماتمی۔ وچ قبر دے ملائک کوں شاہ آکھسے۔ وچ قبر دے ملائک کوں شاہ آکھسے۔ نہ جڳو تھکے، نہ جڳو تھکے، سمجھیا۔ نہ جڳو تھکے، سمجھیا۔ وچ قبر دے ملائک کوں شاہ آکھسے۔ وچ قبر دے ملائک کوں شاہ آکھسے۔ نہ جڳو تھکے، نہ جڳو تھکے، سمجھیا ماتمی۔ ہک پیغام ہے ہر عزاداری دے وچ آوݨ والے اوں شخص کوں کہ جو تساں چاہندے وے سیدہ دی خوشنودی حاصل تھیوے تاں کیڑھی ڳالھ ضروری ہے؟ توجہ کریسو نیاز حسین۔ سیدہ دی جہان تے دعا ماتمی۔ جے توں چاہ عزاداراں واسطے وی دعا ہے کہ ایں دفعہ جیڑھے اربعین تے نہیں ونڄ سڳے، مولا آسانیاں پیدا کرے۔ ماتمی مل کے آمین آکھسو ایں ڳالھ تے۔ توجہ کریسو بابا نیاز حسین۔ مولا مہدی دی مقبول ہووے دعا۔ مولا مہدی دی مقبول ہووے دعا۔ ونڄ کے ماتم کرے۔